او سئیں، اے ݙیہدے پئے ہو تساں او گھر۔ السلام علیکم، کیا حال ہے مارکا؟ ٹھیک ٹھاک، خیر خیریت؟ میں ہاں تہاݙا میزبان مجید اختر، تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل بلوچ بھرا۔ یار، اڄ میں آیا کھڑاں ایں ٹائم 1 ستمبر 2022، کوٹ قصراݨی۔ تے اتھاں یار آ کنے تساں کوں ݙکھیندے ہیں کوٹ قصراݨی دا ہک یار ٻہوں زیادہ متاثرہ گھر ہا، جیڑھا کہ ایں بارش دے ݙیہاڑیاں دے وچ انہاں دا جیڑھا ٹوٹل سرمایہ ہا، انہاں دا گھر ہا، او ایں بارش دے 14 اگست آلے یا پچھوں والا جیڑھا ریلا آیا، ایں دی نذر تھی ڳیا ہا۔ او تہاکوں ݙکھیندے ہیں اوں گھر دے ٹوٹل مناظر تے اوں بندے نال وی جیڑھا متاثرہ شخص ہے، اوں نال تھوڑی ڳالھ کرویندے ہیں۔ آؤ سئیں۔ السلام علیکم چچا۔ وعلیکم السلام۔ ہاں چچا، کیا ناں ہے تہاݙا؟ حفیظ اللہ ناں ہے، حفیظ اللہ۔ حفیظ اللہ۔ اچھا چچا، میں تھوڑا جیہا رستے کنے ہٹ کھڑو، ایݙا ول کھڑو۔ کتھاں ٻہندے ہو سئیں؟ کوٹ قصراݨی۔ کوٹ قصراݨی۔ اچھا، اے گھر جیڑھا تہاݙا اے ڈھٹھے، اے بارش دی نذر تھیا ہا؟ جی، جی، بارش دی نذر۔ اے نالے دے پروں نالے دا پاݨی آندا پئے۔ اچھا، اے جو نالے والا پاݨی ہے۔ آندا پئے۔ ٹھیک ہے۔ پاݨی دی نکاسی دا راہ ہا کائنا۔ ٹھیک ہے۔ جیندی وجہ کنے گھر کوں اتھاں روݨ کیتی ہے۔ ٹھیک ہے۔ گھر دے اندروں پیا، کوٹھا ڈھہ ڳیا۔ ٻیا نال اوندے تہاݙے سامݨے کھڑے تھیا، شتیر دی ٹیک تے کندھ جو نال پاݨی جو لڳے۔ جی، اے جتھاں اے بابا اے ٹیک لڳا کھڑے وے۔ ہاں، شتیر۔ ٹھیک ہے۔ نال ٹیک لڳا کھڑے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اچھا۔ اچھا چچا، اے حال ݙیو کہ بھئی، کتنے ٻال ہن تہاݙے؟ میرے ٻال ترائے ہن سئیں۔ ترائے ٻال ہن۔ اچھا، اے حال ݙیو کہ ایندے علاوہ ٻیا وی کتھاؤں کجھ امداد وغیرہ کتھاؤں کوں ملی ہے نا؟ نہ سرکاری امداد یا اے کوئی نہ، بس اوہ شہر دار تھوڑا بہت 1000، 500 تاں کوئی کرن تاں کرن، باقی کوئی نہیں۔ باقی کوئی خاص امداد نہیں ملی تہاکوں؟ اچھا، چلو ٹھیک ہے۔ اچھا، ٻال تہاݙے ترائے ہن، ذریعہ معاش کیا ہے تہاݙا؟ بس اللہ ݙیندا پئے کھانے پئے سے۔ صحیح۔ لیلے ٻکری دا کم کریندا سے، او کم ہی ہݨ مٹھا ہے۔ او کم ہی مٹھا تھی ڳئے۔ کوئی زمین وغیرہ ہے تہاݙی؟ کجھ نہیں سئیں، اللہ دا۔ کوئی دکان شکان؟ کوئی دکان کائنی، کوئی زمین کائنی۔ اچھا، وݙا جیڑھا ٻال ہے تہاݙا پتر ہے، او کتنی سال دا ہے؟ 12 سال دا۔ اچھا، او وی 12 سال دا ہے۔ پڑھدا پئے سکول شکول؟ ستویں پڑھدا پئے۔ اچھا، او ٻال نکڑا جیڑھا تہاݙا ہے، او ستویں پڑھدا پئے۔ جی۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ او مارکا تہاکوں ݙکھاؤں گھر دے سارے دے سارے مناظر۔ ٹھیک ہے، اے ہی وے۔ اے اندر ڄلدے پئے ہیں سئیں۔ جی ہاں۔ آؤ سئیں، اے ہوے صورت حال اتھوں دی۔ اے ذرا پروں اے کم شم تھیندا پئے، مستری ہن۔ اے ٻیا، اے ݙوجھے ہمسائے ہن سئیں۔ اے انہاں دا کم تھیندا پئے وے۔ اے ایں میݙے بھرا دا، اے ہوے پوزیشن۔ اے ݙیہدے پئو۔ اے نالا پئے وے تھیا، اے نال کندھ ہئی، جیندا ہݨ نشان تک نہیں ول بچا۔ اے پوزیشن۔ او تہاکوں گھر دے اندر گھن ڄلوں۔ اے ہے ویسے گھر دے اندر the position, اے ہے وے ساری صورت حال۔ ہاں، ہک تاں او کوٹھا پہلے ݙٹھا ہی سئیں تساں، ذرا او ہا۔ اے ہݨ ایں ٹائم اے گراؤنڈ کنے اتنا اے جھکا ہے، ٹھیک ہے۔ اے ہے وے اندر دی صورت حال۔ اے ٻاہر والا دروازہ ہے وے مارکا، اے ݙکھائے ذرا صورت حال وی۔ اے ہݨ اندروں پیندے پئے، وائے، وائے، وائے۔ اللہ اکبر۔ اے ہے ویسے گھر۔ اے ذرا پہلے اے کوٹھا ہا نا، جتھاں اے تے ایندے ٻال رہندے پئے ہن۔ ہݨ ایمان نال ݙسو، اے گھر یا اے کوٹھا اے رہݨ دے لائق ہے؟ اے سدھی موت کوں دعوت ݙیوݨ والی ڳالھ ہے۔ لیکن اے لوگ کیا کرن؟ اس توں علاوہ ٻیا کوئی راہ کائنی۔ او شودے لوگ رہݨے ہی تھئی ہن۔ اے پاݨی آوے مارکا اتنے تئیں سارا۔ ٹھیک ہے۔ اے ہے وے انہاں the position. اے ݙیہدے پئے ہو۔ ٹوٹل حویلی ایہا کجھ، بس اے اتھاں آ کنے ولا اے مک ویندی ہے۔ ٹھیک ہے، اے ہی ویسے ہی، اے ترے ٻال ہن، ݙو آپ ہن، پنج بندے ہن گھر دے۔ او ایں قدرے جیڑھے ایں دے وچ رہندے پئے سارے لوگ۔ یار، اے میری ہک اینڈ they اتے ہک ریکویسٹ ہے، اے سارے میڈیا، سوشل میڈیا کنے وی تے میڈیا کنے وی، یار، انہیں دی آواز بلند کرو۔ انہیں لوگیں کوں، جتنے وی مخیر حضرات، خاص طور تے میں آکھساں کوٹ قصراݨی دے، یا جھوک بدھو تے، وستی بہار علی دے، وستی بزدار دے، یا کتھاؤ دے وی کوئی وی مخیر حضرات ہن، جیڑھے ایں سیلاب دے وچ لوگیں دی امداد ودے کرن، یار، اے جیڑھے خود ہوندن نا لوگ، ٹھیک ہے، خود مختیار ہوندن شودے، ٹھیک ہے، کہیں دے اڳوں ہتھ پھیلاوݨ والے نہیں ہوندے، خوددار لوگ جیکوں آہدن۔ ٹھیک ہے، انہیں خوددار لوگیں کوں جتھاں وی ہن یار، انہیں کوں پہلے ݙیکھو تساں، خوددار لوگیں کوں پہلے ݙیکھو۔ ٹھیک ہے، جیڑھے کہیں دے اڳوں جھولی نہیں پھیلاندے، او بیچارے صرف اپݨی انا کوں، عزت کوں بچیندے ودے رہندن۔ انہیں لوگیں دی امداد ضروری ہے۔ جتنے وی مخیر حضرات ہن، ایں ٹائم امداد ݙیندے پئن، او سارے دے سارے یار، اے انہیں لوگیں کوں، اے ہر وستی اچ ہوسن۔ اے صرف اے نہیں کہ کوٹ کسرانی اچ ہے۔ ایہو جہیں واقعے تہاکوں ہر وستی اچ ملسن۔ جتھاں وی ونڄو یار، انہیں لوگیں کوں لازمی یاد کرو، انہیں دا لازمی وستی دے وچ ونڄ کنے پچھا کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے مارکا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل بلوچ بھرا۔ اڄ دا ولاگ ایہو ہا، اور میں امید کرینداں اے خاص طور تے کوٹ کسرانی، جھوک بودو، بہار آلی یا جیڑھیاں وی وستیاں ہن، وستی بزدار خاص طور تے، یار انہیں لوگیں دی امداد کرو، انہیں لوگیں کنے آ کنے پہنچو۔ اے لازمی چیز ہیوے، تاکہ اے انہیں لوگیں دی وی داد رسائی تھیوے تے نال اوندے تہاݙی وی دنیا اور آخرت بݨے۔ ٹھیک ہے مارکا، السلام علیکم۔